ਇਬਾਨੀਆਂ ਦਾ ਵੀ ਫਰਮਾਨ ਹੈ ਚਲੋ ਇਹ ਵੀ ਸ਼ਬਾਨ ਦੇ ਵਿੱਚ ਬਾਕੀ ਦੇ ਨਾਲ ਹਿੱਸਾ ਹੈ ਇਹ ਤਮੀਲ ਹੈ ਕਲਾਮ ਵੇਖਣਾ ਹੈ ਇਸ ਦੁਨੀਆ ਮੇ ਬਾਜੋ ਚੈਨ ਨਿਕਲੀ ਨਿਕਲੀ ਨਾ ਰਹਿਣਾ ਇਸ ਦੁਨੀਆ ਮੇ ਬਾਜੋ ਚੈਨ ਨਿਕਲੀ ਨਿਕਲੀ ਨਾ ਰਹਿਣਾ ਇਸ ਦੁਨੀਆ ਮੇ ਬਾਜੋ ਚੈਨ ਨਿਕਲੀ ਨਿਕਲੀ ਨਾ ਰਹਿਣਾ ਹਾਲੇ ਕੀ ਬਚਾ ਤੂੰ ਕਿਆ ਬੜੇ ਬਾਦੀ ਦੀ ਬਚਾ ਤੂੰ ਨਹੀਂ ਨਾ ਰਹਿਣਾ ਇਸ ਦੁਨੀਆ ਮੇ ਬਾਜੋ ਚੈਨ ਨਿਕਲੀ ਨਿਕਲੀ ਨਾ ਰਹਿਣਾ شبیر دے بیڑے چھوسن دا قرآن پانی دے فرمائش ایک طریقی بھی ہے کہ دے بیچ جناب علی اکبر دا موضوع آلیا ہے علی اکبر دا ذکر شامل ہے کس رنگ شامل ہے ذرا زاویہ بیکھنا ہے کہ ہر کوئی مبارک دے رہے ہیں امام درہم و دینار سونا چاندی بچھاور کر رہے ہیں آلیا مبارک دیتی امام پوچھا حکم کہ دیوا بی بیاں دیئے جو سب تو پیارا ہوئی ریت رہی انصاف اکبر دے بابے نے اکبر دی امم تو رٹھا بی بی نے پینگے تو رٹھا نگامہ نگامہ جو سلا کے ہوئی جو اس بی بی نو ساتا اولاد ਤਨੇਵੜੀ ਨਹੀਂ ਫਿਰ ਦੇਵੜਾ ਮੁਬਾਰਕ ਦੇ ਬਦਲੇ ਚ ਕੀ ਦੇਵੜਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਮਿੰਦੇ ਅਲੀ ਨੇ ਅਕਬਰ ਨੇ ਤਨਵੀਰ ਮੁਹੰਮਦ ਦੇ ਕੀ ਕਿਸਮਤ ਦੇ ਝੋਲੇ ਮੇ ਫੇ ਤਨਵੀਰ ਮੁਹੰਮਦ ਦੇ ਕੀ ਮਿੰਦੇ ਅਲੀ ਨੇ ਅਕਬਰ ਨੇ ਤਨਵੀਰ ਮੁਹੰਮਦ ਦੇ ਕੀ ਸਰਕਾਰੀਆਂ ਦਾ ਸਰਕਾਰੀਆਂ ਦਾ مالک سلامت رکھے دربار لہین وچ سطر تا میں جو
اس تے چوکھا کرے سطر کے ماحول بڑھا کے زور دے کے کیا کھا ہے سطر فلاں جگہ تے فلاں جگہ تے سطر خود بولے سی بی بی ایک بات جڑے یزید دے سامنے بڑے بڑے طور تے کبتے آئی جڑا سفیرت رو پایا سرا میں ایک تے میں اونج میری سائیڈ بھرے دربار وچ ایک بات کی تھی وہ نظر خود کر لوے اس تریداد پڑ دی ہے وہ عطا چکر ہے صدقالیا کا فرقالیا کا بیٹالیا کا تھانو بھی بابا جڑے بولے تے پے ہو تھانو بھی بابا جڑے خاموش ہو تھانو ڈبل بابا منہ تے ہاتھ چ رکھ کافیا صرف کنا نال سن باقی کوشش کر جڑے چپ دے بادشاہ ہو صبر ویکھے اللہ دے گھر چلو راز ہو سی